السلام عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم ما كانش الطياب، ولكن غادي نوريكم كيفاش ترقدوا الفلفل الحار، يعني الاخضر والاحمر مع الثوم اللي كيعطي له واحد المذاق رائع، وكتحتفظوا عليه حتى العام واكثر. يعني الا كان عندكم الفلفل هكا الحار وبغيتوا ترقدوه، ومع الوقت نتاع الثوم الحمراء، غادي نوري لكم واحد الطريقه اللي تقدروا ترقدوا بها يعني الفلفل الحار، وكيجيب لكم مده طويله وعنده واحد النسمه رائعه. وغادي يعني نوري لكم على الفلفل الحار، ونوري لكم كيفاش نرقدوا الثومه حتى هي. يعني في هذا الفيديو غادي نوريكم كيفاش نرقدوا الفلفل الحار وكيفاش نرقدوا الثومه، يعني كيفاش نديروا لها رقدوها حتى هي باش تبقى لنا. لحقاش الثوم الا بقات غير هكا على برا غادي تخسر، دونك الا عندكم الكميه شي كميه كبيره تقدروا ترقدوها. غنوري لكم واحد الطريقه. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, là, je vais vous montrer comment conserver le poivron vert et rouge. Celui-ci, c'est le piquant. Voilà, avec de l'ail. Donc, ça va être un goût exceptionnel. Donc, quelque chose qu'on peut garder au-delà plusieurs mois. Hein. Ça périme pas, c'est au contraire, plus ça reste, plus il a un meilleur goût. Donc ça va être le poivre vert ou rouge avec de l'ail. Et donc ce qu'il me faut pour cela, il me faut juste le vinaigre, de l'huile et un bocal comme ceci. Alors باش نرقدوا هاد الحرور او الفلفل الاخضر ولا الاحمر، يعني الفلفل الحار، خصنا الخل وخصنا الزيت وواحد البقال اللي يكون تاع الزاج. هو بالاحسن نديروه في الزاج. غادي نشدوا هذا الفلفل الحار اللي غادي نقطعوه مرصويات صغار، والثومه حتى هي نقطعوها طريف صغار، وغادي نوري لكم المراحل كامله. Donc comme je disais, nous allons couper le poivron en plusieurs morceaux, et on fera la même chose pour l'ail. Et pour cela je vous montre. Donc je vais commencer par découper mon poivron vert et rouge. On peut mélanger, on peut mettre juste le vert à part et le rouge à part, c'est comme on veut. Donc moi je vais faire plusieurs sortes. Et dans un deuxième temps, je vais vous montrer comment conserver l'ail. Parce que l'ail aussi, si on la laisse juste comme ça, donc avec le temps, elle va se vider en fait, il n'y aura plus rien. Donc, comment conserver l'ail? Je vous montre tout ça en détail. Et je vous dis à tout de suite. Donc, je vais découper ceci et je reviendrai بإذن الله. غادي نقطع هاد الحرور الأخضر والأحمر والثوم، وغادي نوري لكم كيفاش نرقدوا الفلفل الحار. نرجع معكم باذن الله. Voilà, comme vous voyez, j'ai découpé mon piment vert. قطعت الفلفله الخضراء، يعني الفلفله الحاره الخضراء على هذا الشكل هكا كما راكم تشوفوا. Et là, j'ai découpé mon piment rouge. Avec ceci on fait de la harissa aussi, donc moi je l'ai découpé comme ceci en rondelles. Et j'ai coupé l'ail en petits pareil, وقطعت الثوم هكا مرصويات صغار. غادي نبديو على بركه الله. غادي ندير واحد خضر، غير اخضر، واحد احمر، وواحد غادي نخلط الاحمر مع الاخضر، حتى هو كيعطي المذاق يعني بنين. غنبديو الاول نهز البقال ديالي، يعني واحد لو بوكال. Je commence par mettre
je vais vous montrer comme ceci. Donc je vais commencer par mettre un peu d'huile. نديرو واحد نص نتاع الزيت وغادي نزيدو النخل. Donc je mets de l'huile, ensuite un peu de vinaigre et je commence à mettre mon poivron. Donc j'ai mis درت زيت شويه الزيت شويه الخل وغادي نبدي ندير الفلفله ديالي الحمراء. نبدي بالحمراء باغ اكزومبل. فوالا نديرو هاد الفلفله ديالنا يعني الكميه اللي غادي تهز لنا هي والثوم. كنخلط شويه الثوم. Donc ensuite j'ai mis le poivron rouge ou le piment rouge. Ensuite de l'ail. Ensuite je mets mon poivron rouge. غنستمر على هذا الشكل هكا حتى نعمر البقال ديالي كما راكم تشوفوا هكا. هذا غير الاحمر يعني هذا البقال عمرته غير بالاحمر كما راكم تشوفوا. غنزيد له الثوم فوقو هكا وغادي نزيد له يبان لكم. فوالا غنزيد له الخل حقاش الخل هو اللي غادي يدير له لا كونسيرف. والزيت الزيت حتى يطلع الفوق يعني خص الزيت هي اللي غتفوت. à peu près c'est à peu près la moitié, on va dire la moitié du vinaigre et la moitié d'huile. Voilà comme ceci. غادي نحصلو على هذا الشكل هكا كما راكم تشوفوا معايا. يعني درت الخل والفلفل الحار يعني الاحمر والثومه والفلفله والثومه عاوده وكان يعني كنبقى هكا صافي كما راكم تشوفوا. وغادي نخلط يعني نسد عليه كما راكم تشوفوا معايا هكا وغادي نخلط. وغادي نخليه يعني هذا الخليط غادي يقدر يبقى لكم حتى العام. ما يعني غادي يكون بالاحسن شحال ما يعني كان طويل يعني شحال ما المده يعني الا خليتوه عام غادي يكون بنين اكثر. تقدروا تاكلوه يعني ما تحلوش هاد يعني على حساب واحد 2 سيمانات يكونوا صافي بداو تقدروا تاكلوا بهم. كما راكم تشوفوا معايا نحصلوا على هذا الشكل يعني الثوم مخلطه مع الفلفل الاحمر وغادي نخليها على جنب. ودابا غادي ندير الفلفل الاخضر يعني حتى هو نعاودو باش يبان لكم. ندير الخل ندير الزيت وغادي نشد الفلفل الحار. Donc je refais pour avec le poivron vert, enfin le piquant vert comme ceci. Je fais la même chose que pour le rouge. Je commence par mettre mon piment vert au départ. Ensuite de l'ail comme ceci. Voilà, moitié à peu près. Ensuite le poivron. Voilà, comme ceci. Donc, une fois qu'on aurait fait la moitié, on pourra rajouter le vinaigre et l'huile. Par exemple, là, voilà, comme vous voyez. Donc, c'est à peu près moitié-moitié. Moitié huile, moitié vinaigre. Voilà, comme ceci. Ce qu'il faut, c'est que bien couvrir le tout. Donc voilà, j'ai mon poivron vert. On a ceci. Donc
ça se conserve très bien. C'est le vert comme le rouge et ça se conserve et puis après vous aurez un goût exceptionnel. Si, n'hésitez pas à le refaire chez vous parce que c'est 1000 fois mieux que ceux qui se vendent au commerce. Voilà, comme ceci. Donc là j'ai le pour mon poivron vert. Et ensuite je vais mélanger pour les deux. Donc ça va être un mélange des deux, le rouge et le vert. Donc voilà, je vais commencer par mettre mon vinaigre, pareil. Ensuite l'huile. Et puis après je peux commencer par exemple le vert en premier. Je peux mettre le vert comme ceci. Voilà, le vert. Je mets l'ail. L'ail, tout dépend. Hein. De toute façon, ça, si vous aimez, mettez beaucoup. Si vous aimez pas trop, bah, vous mettez juste un peu, juste pour conserver en fait. Ensuite, je vais mettre un peu d'huile parce que là, j'en ai une bonne quantité. Ensuite, je vais mettre le rouge. Donc là, c'est un mélange entre le vert et le rouge. Voilà. Là, j'ai les deux. Donc, je peux mettre l'ail, parce que l'ail, c'est un conservateur aussi. Donc, on le garde. هذا كما راكم تشوفوا معايا درته بالاخضر والاحمر ومع الثوم. تقدروا تنسموه، تقدروا بحال اللي بغات تزيد فيه ورق سيدنا موسى تقدر دير فيه، يعني ما تعطي له حتى هو واحد المذاق رائع. وتقدروا الا كانت عندكم غير الثوم، يعني الوقت ديال الثوم والوقت نتاع الفلفل الحار اللي كيعجبها الحار. جبت لكم الفكره كيفاش ديروا باش تحتفظوا عليه. غندير الزيت، غنزيد الخل حتى يتعمر حتى للفم. فوالا كما راكم تشوفوا معايا كنحصلوا على هاد يعني على هاد الخليط هكا. اللي بغات تخلط، اللي بغات تخليه غير هكا تخليه. غادي داك الثوم اللي راه الفوق لتحت غتطلق فيه المذاق رائع. غنسد عليه هكا كما راكم تشوفوا معايا. اللي عندها هاد الباقل هكا، يعني هادو اللي عندهم هاد الجلده هكا، هادو راهم يعني احسن. كيتباعوا في هكا في لي ماغازا، في انترمارشي، اوشون. هادو اللي يعني البقال اللي غتخليوه عام باغ اكزومبل، الا عندكم واحد الكميه كبيره وبغيتو تخليوه مده طويله، شريو هادو اللي عندهم هاد الغلافه هكا. وراه يعني ما يخسروا ما والو، يبقاو هكا مده طويله والديكور ديالو كيجي زين هكا كيما كتشوفوا. الفلفل الاحمر مع الاخضر مع الثوم، يعني عندنا اللوينات عجيبين كما راكم تشوفوا. فوالا دونك الفلفل كملت به. غادي نوريكم، يعني عندي الاخضر عندي الاحمر، نديروا لهم هكا باش يدخل معاهم. فوالا كما راكم تشوفوا معايا، هذا الفلفل الاحمر، هذا اللي مخلط، وهذا الاخضر. كنقرب لكم باش يبان لكم. كتشوفوا الشكل ديالو جا هكا، هذا جا هكا، والاحمر هذا، يعني هذا الاحمر هكا. كملت بالفلفل الحار. Donc comme vous voyez, bon bah là c'est pour mon poivron vert. Donc pas le poivron, à chaque fois je dis le poivron, mais en fait le piment vert avec l'ail. Ensuite là j'ai les deux mélangés, comme vous voyez, le vert et le rouge. Et puis là-bas on a que le rouge avec l'ail. Donc comme je disais, on peut le conserver plusieurs mois, voire une année. Et pour ceux que, par exemple, si vous avez une bonne quantité, que vous voulez les conserver, par exemple, une année, bah, il est préférable d'acheter ces bocaux comme ceci, avec la petite
je sais plus comment on va l'appeler. Bon bah celle-ci. Donc ça garde un meilleur, c'est un bon conservateur en fait. Vous pouvez les garder plusieurs mois, voire des années, il n'y a pas de souci. Voilà, j'espère que ça a été clair. Et donc nous allons passer à la deuxième étape qui est l'ail. Comment conserver que l'ail? Comme c'est la période de l'ail rouge, enfin l'ail, moi j'ai acheté beaucoup d'ail rouge, donc je vais vous montrer comment la conserver. Voilà, كملنا بالفلفل الحار يعني الاخضر والاحمر الحار. غادي ندوزو الثوم كيفاش غادي نرقدوها، يعني نديروها كيفاش غادي نديرها في المجمد، وكيفاش غادي ندير وحده غير بزيت الزيتون اللي غادي نخليها غير للدواء، وحده من السما يعني للطياب. نولي معكم باذن الله. كما راكم تشوفوا معايا غادي ندوزو الثوم، يعني عندي الثومه الحمراء كما راكم تشوفوا اللي نقيتها على هذا الشكل هكا، وغادي نوري لكم الطريقه كيفاش غادي نديرها في المجمد. يعني ما غاديش نديرها هكا حبات، عندها واحد الطريقه، وغادي نوري لكم يعني كيفاش غادي نجمدها باش تسهل علينا كي نسحقوا، كي ما يكونش وقت يعني وقت الثوم او تكون غاليه. حنا غادي نجمدوها بواحد الطريقه سهله واللي غتبقى هي يعني النكهه ديالها تبقى هي ما غاديش تبدل، المذاق ديالها ما يتبدلش. وغادي وحده اخرى غادي نوجدوها نخليوها يعني علاج الاطفال للكبار ولا للصغار، يعني الا مرض بالكحه ولا يعني في هذا البرد هي بحال انتيبيوتيك. تعطيو لهم معلقه مع الصباح ولا معلقه مع الليل، معلقه صغيره، هذاك هو الانتيبيوتيك. ما غاديش كاع يمرضوا لكم باذن الله في هذا المشتى. فوالا، هذه الطريقه الزوجه. والطريقه الثالثه اللي غادي نعشبوها يعني مع زيت الزيتون اللي غادي نخليها غير الطياب. اذا غادي نبداو بالطريقه الاولى باذن الله، اللي غادي نهز هاد الكميه تاع الثوم ديالي، غادي نطحنها في الميكسور ونولي معكم. Voilà les filles, comme je disais, la deuxième étape. Donc après mon piment, je passe à la conservation de l'ail rouge. Donc il est préférable de la conserver parce que si on la laisse juste comme ça, avec le temps, bah, elle va se vider en fait, il n'y aura plus rien. Donc si vous avez une bonne quantité, bah, je vous montre comment la conserver. Donc comme je disais, une première partie, ça va être l'ail conservé au congélateur, mais d'une façon bien pour pouvoir c'est-à-dire une fois qu'on aura besoin de l'ail, elle aura le même goût et les mêmes saveurs. En deuxième partie, ça va être l'ail avec de l'huile d'olive, mais celle-ci on va la garder juste pour les enfants, par exemple quand ils sont malades, vu que c'est la période hivernale et qu'ils sont souvent malades, enfin les petits et les grands, hein. Vous leur donnez une petite cuillère, c'est exactement comme un antibiotique. Donc voilà, c'est la deuxième étape. Et pour la troisième étape, ça va être avec de l'huile d'olive, mais avec les herbes de Provence, un peu, voilà, je vous montre en détail. Ça c'est juste pour le cuisiner, par exemple pour la viande, le poulet et tout, il aura une bonne saveur. Voilà, donc nous allons commencer par la première étape qui est donc voilà, j'ai nettoyé mon l'ail, par exemple, enfin l'ail comme vous voyez. Donc je vais mixer tout ça dans un premier temps et je vous montre en détail bidnillah. Donc la deuxième étape, غنشد الثوم غنديرو في الميكسeur. Donc je prends l'ail que je vais mettre dans mon mixeur. Je vais mettre une quantité comme ceci par exemple, un peu plus parce que j'ai pas mal de
Moi, je vais la mettre dans des boîtes comme ça. En fait, c'est une boîte qui va au congélateur. Enfin, des plastiques que j'ai pris. Hein. C'était en fait, c'est des gâteaux qui se vendaient dedans. Donc, j'ai gardé ceci. Et puis, je vais mettre mon ail ici, l'ail, avec l'huile d'olive, que je vais conserver au frigo, donc au congélateur. Et je peux la garder plusieurs mois, plusieurs mois. دونك كيما راكم تشوفوا معايا غادي نفوت هاد الثوم، غادي نطحنها مع زيت الزيتون، وغادي نديرها في هادو اللي غير تاع الكاطو، يعني شي كاطو اللي كنت شريتو للولاد وكانت فيهم هادي تاع البلاستيك، شديتها غندير فيها الثوم. عندي 3 ديال لي بواط هكا، غندير فيهم الثوم، ويعني كتسهل عليكم كي تجيو تحيدوها. واللي ما عندهاش هادو بحال هكا دير هذوك تاع الثلج تاع الكونجيلاتور، هذوك لي كاري اللي كيديروا فيهم الثلج لي كلاص وداك الشيء. فوالا دونك جي مي لاي ici. Ensuite je vais mettre l'huile d'olive par dessus. غندير زيت الزيتون فوقها ببخي هكا، نغطيها كما راكم تشوفوا معايا. Donc j'ai mis l'ail et l'huile d'olive que je vais mixer ensemble. درت الثوم وزيت الزيتون اللي غادي نطحنهم ensemble وغادي نولي معكم باذن الله. كما راكم تشوفوا معايا طحنت هذيك الثومه مع زيت الزيتون. غادي حصلت على هذا الشكل هكا، يعني اون بوري، طحنتهم مزيان. ودابا غادي نعمرهم في هاد يعني هاد بلاستيك هكا. Voilà, j'ai mixé l'ail avec l'huile d'olive. Donc j'ai ce mélange que je vais mettre dans les petits trucs comme ça en plastique, que je vais pouvoir mettre au congélateur. Voilà. Donc je prends mes petites comme ceci. On va mettre هكا، يعني نشدو هادو ونديرو نعمر الثوم ديالي على هاد الشكل هكا. وهاد الثوم يعني تخليوه في الكونجيلاتور مده كي تكون ماشي د وقت الثوم، يعني ما تكون ولا تكون غاليه بنتي ما خرجوا هاد طيبوا بها، كتسهل عليكم القضيه. ها وحده زوج، يعني ديروا الكميه اللي بغيتو. وهذه يعني ماشي غادي ديروها كامله، راه غتكون مسهله في باش تقسموها. تقدروا تقسموها على 3 على 4 داكشي نتوما. كنحصلوا على هذا الشكل هكا. غنستمر هكا حتى نكمل كاع الكميه ديالي. يعني وعندي هادو باش نغطيهم كما راكم تشوفوا معايا. دونك هكا درت له وغادي نغطيه بهذا البلاستيك ديالو كما راكم تشوفوا هكا. نسد عليه هكا ونقدر نديرو في الكونجيلاتور كما راكم تشوفوا معايا. نحصل على هذا الشكل هكا. هذه الثوم وزيت الزيتون اللي غادي نديرها في المجمد ديالي، يعني نقدر عاد نزيد ندير لها واحد البابي واحد لو فيلم اليمونتير وهذاك البلاستيك يعني، وغادي نزير عليها ونديرها في الكونجيلاتور. غنستمر على هذا الشكل باش على هذا الشيء حتى نكمل كاع الكميه ديالي ونولي معكم. والان غادي نوري لكم الثوم مع زيت الزيتون اللي غادي يكون انتيبيوتيك ناتوريل، اللي غادي يكون هو انتيبيوتيك يعني طبيعي، اللي غديروا الثوم مع زيت الزيتون في هذا الوقت نتاع البرد واللي فيها الولاد يمرضوا بزاف. غتعطيوهم معلقه صغيره يعني في الليل ولا في الصباح، هو اللي غادي يعني ما يبقاوش يمرضوا في هذا المشتى اللي كتكون بارده بزاف. يعني هذا الدواء كيصلح للكبار والصغار.
عندي هنا زيت الزيتون. Donc comme je disais, là l'ail avec l'huile d'olive, c'est égal aux antibiotiques naturels. Donc c'est un antibiotique naturel. Vous pouvez donner, par exemple, si vos enfants tous, une petite cuillère le soir avant d'aller dormir ou le matin, ça dépend. Donc de préférence le soir, et Inch'Allah ils n'auront plus rien. Et même moi je l'utilisais aussi pour mes enfants quand ils étaient bébés. Donc ce que je faisais, c'était un massage autour de la poitrine et puis leur mettre un bon pyjama chaud, et puis le lendemain il n'y avait plus rien. Voilà, comme je disais, donc nous avons besoin de l'huile d'olive et l'ail. J'ai l'huile d'olive, عندي زيت الزيتون وعندي الثوم. غادي نشد الثوم، يعني كل حبه تاع الثوم نقسمها على زوج. Donc je prends une gousse d'ail que je partage en deux et je mets à l'intérieur. Pareil pour un bocal pardon de comme ceci, il me faudrait à peu près 4 gousses d'ail partagées en deux, donc 8 demi. Là c'est ma troisième et là c'est la quatrième. دونك كيما قلت لكم، كيما هاد البوقه نتاع زيت الزيتون على حساب هاد البوقه اللي عندي، يعني تاع الشوكولا تاع نيتيلا، خصكم ابخي 4 نتاع الريوسه تاع الثوم اللي تقسموهم في الوسط، قسموهم على زوج وصافي. هذا غادي تخليوه دو كوتي، يعني غادي تخليوه بحال يعني دواء اللي غادي يكون في كل بيت للكبار والصغار. Voilà, là donc j'ai mis l'huile d'olive, mais la vraie, hein. Donc l'huile d'olive vierge avec l'ail. Voilà, je mélange et je le mets de côté. Donc ça c'est pour combattre tout ce qui est maladie d'hiver, la toux, tout ce qui va avec. Donc c'est à peu près, on va l'appeler, enfin c'est un antibiotique naturel. C'est quelque chose que j'utilise souvent pour en hiver pour les enfants. Et alhamdoulilah, il y a de bons résultats. Pardon. Voilà. Et pour la fin, donc il me reste encore de l'ail. Comme c'est le thème d'aujourd'hui, c'est l'ail. Donc celui-ci, je vais vous montrer comment. Donc je vais faire d'autres bocaux avec l'ail, l'huile d'olive, un peu d'herbe de Provence, un peu, enfin mélange. Mais celui-ci, ça va être pour la cuisson. Pour le poulet par exemple, poulet au four ou la viande. Et ça lui donnera un goût exceptionnel. Donc je vous montre la suite. كما قلت لكم الثوم بقات ليها الثوم، يعني اليوم كاين غير يعني كلشي الوصفات اللي وريت لكم فيها الثوم. وكما باقيات اللي عاد الثوم هنا غادي نوري لكم واحد الوصفه، ماشي واحد الوصفه، يعني واحد الزيت اللي غنديرها، يعني نشرملها نعشبها وغادي نخليها غير الطياب، يعني الطياب مع الدجاج مع اللحم كتطلق المذاق رائع. غادي نبدي على بركه الله. غادي نطحن هذا الثوم ونولي معكم. كما راكم تشوفوا معايا الثوم اللي كانت عندي هنا طحنتها، يعني طحنتها وكيما مع زيت الزيتون. Donc j'ai mixé l'ail avec l'huile d'olive. Ensuite une bonne quantité d'huile d'olive, hein, parce que c'est donc ce que je vais garder pour la cuisine. Donc درت هنا الثوم طحنتها مع زيت الزيتون وغادي نضيف لها un peu d'herbe de Provence. Donc vous mettez les herbes que vous aimez. Là j'ai mis l'herbe de Provence. غندير شويه زعتره باغ اكزومبل هكا. غنزيد لها هاد البصله اللي دايره لي زيشالوت باغ اكزومبل. غنزيد لها ديك البصله اللي يابسه كنحصل على هاد الشكل، وغادي نطحن هاد الشيء كاع اونصومبل
وتقدروا تزيدوا لها ورق سيدنا موسى. دونك انا غادي نزيدها لها حتى الغدا لحقاش ما عنديش هنا. خص نحيدها عندي في الجرده، خص نحيدها غدا وغادي نضيف لها ورق سيدنا موسى. Donc comme je disais, donc je vais mixer l'ensemble, l'herbe de Provence avec les échalotes que je mixe ensemble, que je vais conserver dans un bocal. Et puis vous pouvez rajouter le laurier. Donc moi demain bénillah, je rajouterai le laurier parce que comme je disais, bah là c'est le soir, je les ai pas. J'irai demain les chercher dans mon jardin. Voilà, je vais mixer l'ensemble et puis je vous montre la suite. فوالا كيما راكم تشوفوا معايا طحنت داك الزعيطره مع ديك البصله اليابسه معاها زيت الزيتون والثوم وغادي نديرهم في واحد البوقال. Donc je vais mettre tout ça dans un bocal. Donc là je vais rajouter un peu d'huile d'olive. Je mettrai juste la moitié et la moitié donc de l'huile d'olive. Je vais partager en deux. Voilà. نزيدو في زيت الزيتون راكم تشوفوا هكا. هذه غادي نخليها غير للطياب يعني غدا ان شاء الله غادي ندير لها نزيد لها لي فوي دو لوريي، غنزيد لها دوك الورق سيدنا موسى باش تعطي لها المذاق احسن. عاد تخليوها يعني في واحد الطرف في الكوزينه ديالكم وطيبوا بها. هذه تخليوها غير للطياب، كتجي لكم ساهله. ديروا معلقه هكا في الماكله كتعطيكم واحد اللذه خطيره للماكله ديالكم. يعني ديروها يعني واخا حاجه حافيه بلا لحم كتجي بنينه بهاد الثوم يعني الثوم مع زيت الزيتون مع هاد العشوب. غنديرو دو كوتي وبقات لي هادي غادي حتى هي نعمرها مع الثوم ونولي معكم باش نوري لكم يعني الاشكال كاملين اللي صاوبت بالثوم. والان نوري لكم يعني الاشكال اللي درناهم اليوم تاع الطرقاد. عندنا هنا ديك الثومه مع زيت الزيتون اللي درتهم في هادو اللي غنديرهم في المجمد على هاد الشكل كما راكم تشوفوا معايا هكا. ما غاديش تخسر يعني تبقى اللون ديالها هو هذا. درتهم في هاد انا كانوا عندي هادو درتهم في هادو يعني تبقى تقسمي بحال نقولوا هذه نقسمها على 4 كي نبغي نطيب بهم. الان عاد كاين الثوم طريه نهار اللي ما غاديش تكون يعني تقدروا تخرجوهم بالكونجيلاتور. درت على هذا الشكل. هذه اللي درتها في هاد يعني في هاد لا بوتاي هكا هي فيها الثوم اللي غادي يكون على انتيبيوتيك. هذه غادي نخليها غير للدواء كما راكم تشوفوا. الثومه وزيت الزيتون هي غير تاع الدواء. Voilà les filles, comme je disais en fait la première donc c'est l'ail avec l'huile d'olive que j'ai conservé sur cette façon. Donc j'ai plusieurs façons de conserver l'ail. Celle-ci va au congélateur. Donc je l'ai faite sur cette façon là. Donc j'ai en plusieurs parties comme ceci. Et donc comme je disais celle-là donc ça va être mon sirop pour la toux par exemple pour les petits et pour les grands. Donc c'est l'ail avec l'huile d'olive. هذه غتكون عباره عن السيرو نتاع الكحه يعني في المشتى هي اللي غتصلح للكحه. غنخليها هكا على حسب واحد السيمانه 2 سيمانات غادي نقدر نبقاو يعني نعطي لهم معلقه الصباح ولا في الليل يعني اللي مرض بالكحه يقدر يشرب بها. راه غادي تلقى الراحه ديالو ان شاء الله. وهذه اللي درتها هنا في هذا الباقل هكا يعني هذه الثوم مع الاعشاب وزيت الزيتون. هذه نخليها غير الطياب يعني ديروا معلقه مع الطياب ديالكم كيعطيكم واحد النكهه رائعه. انا غادي نضيف لها عاد ورق سيدنا موسى حتى الغدا باذن الله ونجبدهم. انا عندي طريين في الجرده ولكن الا عندكم يعني ما ميابسين ما كان مشكل ديروها تما غير باش تعطي المذاق احسن. غنضيف لها ورق سيدنا موسى. Et donc comme je disais l'huile d'olive avec l'ail et les herbes de Provence et les échalotes
Donc et puis vous pouvez mettre les feuilles de laurier aussi. Moi donc demain inchallah je vais en mettre. Donc ça c'est pour la cuisson. C'est vous prenez une petite cuillère et vous mettez avec votre préparation, c'est un délice. Vous pouvez la conserver longtemps aussi, pareil, puisqu'il y a l'huile, on peut la conserver sans problème. Et puis la dernière chose qu'on a préparée avec l'ail, enfin, j'ai commencé par ceci, mais là pour vous montrer, donc pour finir, c'est le piment vert et le piment rouge. Donc là c'était mon piment rouge avec l'ail, comme ceci, pour voir mieux comme ça, voilà. Et là j'avais mis donc en deux l'ail, le piment vert et le piment rouge, comme ceci. Et là j'avais mon piment vert. donc كما كتشوفوا معايا يعني الثوم اليوم يعني هاد لا فيديو سيتي باش نوري لكم كيفاش ترقد مع يعني الفلفل مع الثوم وكيفاش نرقدوا الثوم. هذا الفلفل الاخضر اللي مرقد مع الثوم، الفلفل الاحمر اللي مرقد مع الثوم. هنا درت جوج اشكال تاع يعني الاخضر والاحمر مع الثوم. هنا درت غير الثوم وزيت الزيتون اللي نديرهم في المجمد، وهنا التياب، وهذه سيرو تاع الكحه. نتمنى تكون عجبتكم هذا الفيديو، هذا الفيديو نتاع اليوم. وإلا عجبتكم ما تنساوش ديروا لايك وبارطاجيو، يعني هذه راه مهمه كبيره باش ما يخسروا لكمش هكا بحال الثوم ولا الفلفل ولا اللي كيكون عندكم واحد الكميه كبيره. دابا تعرفوا كيفاش غديروا لها، غترقدوهم وتخليهم في شي بلاصه اللي بلاكارا ولا شي حاجه، يعني ما غاديش يخسروا. اللي عندها لاكاف ديرها في لاكاف، تخليه يعني في شي بلاكار مده طويله، راه ما غاديش يخسر. تقدروا تبداو تاكلوا به على حساب ببخي، خصو ببخي واحد 2 سيمانات حتى 3 ديال السيمانات وتبداو تاكلوا به باذن الله. يعني هذا الفلفل، ولكن هذا صافي تقدروا ديروا به يعني من الغدا، يعني ليله صافي تقدروا تبقاو توجدوا يعني الطياب ديالكم به. وهذا خص على حساب واحد السيمانه حتى 2 سيمانات حتى يطلق مزيان ديك الثوم باش يعطي المفيده ديالو. Voilà les filles, j'espère que vous avez aimé cette vidéo. Donc pour comment conserver le piment vert ou le piment rouge, comment conserver l'ail en plusieurs étapes, donc comment vous soigner avec un antibiotique naturel, et comment la préparation pour la cuisson. Pour nos repas par exemple de tous les jours, hein, que ce soit les spaghettis, tout ce que vous aimez en fait, viande avec viande, sans viande, poisson, ça va avec tout. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, bah, n'oubliez pas de partager, de liker et de me laisser un commentaire. Et puis je vous dis à très bientôt et pour une nouvelle vidéo باذن. فوالا البنات، الى عجبت لكم هذا الفيديو ما تنساوش يعني تبارطاجيو وتخليو لي واحد التعليق. الى عجبت لكم هذه الوصفه، راها وصفه رائعه، هذه راها رائعه للاطفال يعني للكبار والصغار. ونقول لكم تصبحوا على خير وعلى بروشين فيديو باذن الله.